باش شتابى ئامېرىكىنىڭ نيۇ يورك شەھىرىگە جايلاشقان كىشىلىك ھوقۇق فوندى 13-سېنتەبىر نيۇ يوركنىڭ ھەرقايسى جايلىرىدىكى مەشھۇر ئىمارەتلەر ۋە مۇھىم جايلاردىكى ئېلان تاختىلىرىغا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى تەسۋىرلەيدىغان تەسۋىرىي شولا چۈشۈرۈش پائالىيىتى ئېلىپ بارغان. كىشىلىك ھوقۇق فوندى نيۇ يوركتىكى داڭلىق بروكلىن كۆۋرۈكى، يېڭى مۇزېي ۋە خيات مۇنارى قاتارلىق مەشھۇر ئىمارەتلەرگە چۈشۈرگەن تەسۋىرىي شولىلاردا كۆرۈرمەنلەرنى كىيىۋاتقان مودا كىيىملىرىنىڭ ئارقىسىدىكى ھاياتلار ھەققىدە ئويلىنىشقا چاقىرغان. ئۇلار كۆرسەتكەن مەلۇماتلار خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى كەڭ كۆلەمدە لاگېر ۋە تۈرمىلەرگە سولىغانلىقى، ئۇ يەرلەردىكى جىنسىي زوراۋانلىق، مەجبۇرىي تۇغماس قىلىش، كەڭ كۆلەملىك نازارەت قىلىش ۋە قىيناشلار، مەجبۇرىي ئەمگەك ۋە باشقا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان. مەلۇم بولۇشىچە، نيۇ يوركتا ئۆتكۈزۈلۈۋاتقان مودا كىيىم-كېچەك ھەپتىلىكى 7-سېنتەبىردىن 13-سېنتەبىرگىچە داۋاملاشقان بولۇپ، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىن نۇرغۇن داڭلىق ماركىلار قاتناشقان. خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ئۆمىكى ب د ت غا ئەزا باشقا دۆلەتلەرنى كېلەر ھەپتە ئۆتكۈزۈلىدىغان ب د ت ئومۇمىي مەجلىسىنىڭ مۇنازىرىسىدە بېيجىڭنىڭ ئۇلارغا قىلغان باستۇرۇشى مۇزاكىرە قىلىدىغان پائالىيەتكە قاتناشماسلىققا چاقىرغان. ئادۋوكات رەيھان ئەسەت خانىمنىڭ تىۋىتتېر ھېسابىدا بىلدۈرۈلۈشىچە، خىتاينىڭ ب د ت دىكى ئۆمىكى باشقا دۆلەتلەردىن ئاتلانتىك ئوكيان كېڭىشى، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى تەشكىللىگەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا ئالاقىدار يۇقىرى دەرىجىلىك مۇنازىرىگە قاتناشماسلىقنى ئۆتۈنگەن. دۈشەنبە كۈنى ب د ت غا ئەزا دۆلەتلەرگە ئەۋەتىلگەن خەتتە خىتاي ئۆمىكى بۇ ھەقتە زور تىرىشچانلىق كۆرسىتىدىغانلىقىنى ئىپادىلىگەن. ئىگىلىنىشىچە، ئامېرىكا ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جېك سۇللىۋان ۋە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى مالتادا كۆرۈشكەن. ئاقساراينىڭ باياناتىدا، يىغىننىڭ ئوچۇق ئالاقە يوللىرىنى ساقلاپ قېلىش ۋە مەسئۇلىيەتچانلىق بىلەن مۇناسىۋەتنى ئىلگىرى سۈرۈش تىرىشچانلىقىنىڭ بىر قىسمى ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. باياناتتا سۇللىۋان بىلەن ۋاڭنىڭ 16-سېنتەبىردىن 17-سېنتەبىرگىچە مالتادا كۆرۈشكەنلىكى ھەمدە بۇ ئىككىيلەننىڭ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى، يەر شارى ۋە رايون بىخەتەرلىك مەسىلىسى، رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشى ۋە تەيۋەن مەسىلىسى قاتارلىقلارنى مۇزاكىرە قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ياۋروپا ئىتتىپاقى دۆلەت ئىچى بازىرىنى قوغداش ئۈچۈن خىتاينىڭ توكلۇق ماشىنىلىرىغا كۆرۈنەرلىك تاموژنا بېجى ئېلىشقا تەييارلىق قىلماقتا. ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ ئىچكى بازارغا مەسئۇل ۋەكىلى تيېررى برېتون فرانسىيە تېلېۋىزىيە خەۋەر قانىلى LCI غا بەرگەن باياناتىدا، خىتاي ئىشلەپچىقارغان ئېلېكترونلۇق ماشىنىلارنىڭ تاموژنا بېجىنىڭ 10 پىرسەنتتىن 20 پىرسەنتكە ئۆرلىشى مۇمكىنلىكىنى خەۋەر قىلدى. خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىرىنى ئاشۇرۇش ئۈچۈن تۈزگەن پىلانى تۈركىيە دۆلەتلىرىدىكى تۈرلۈك تەشۋىقات ۋە ياردەم پائالىيەتلىرى بىلەن داۋاملاشماقتا. بۇ ئارقا كۆرۈنۈشتە خىتاي بۇ دۆلەتكە سالغان مەبلەغلىرىنى كۆپەيتىش بىلەن بىرگە، بەلباغ يولى تەشەببۇسى پىلانى دائىرىسىدە دۆلەتلەرنى قەرزگە سۆرەپ كىرمەكتە. قىرىم ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، بۇ قېتىم خىتاي قىرغىزىستاندا ھەقسىز ئوپېراتسىيە نامىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بولۇپ، بىر تۈركۈم خىتاي مۇتەخەسسىسلىرى 12-سېنتەبىردىن باشلاپ قىرغىزىستانلىقلارغا ھەقسىز كۆزگە ئاق چۈشۈش ئوپېراتسىيەسى قىلىشقا باشلىغان. كورېيە پىرېزىدېنتى يۇن سۇك يول شىمالىي كورېيە بىلەن رۇسىيەنىڭ ھەربىي ھەمكارلىقىنىڭ قانۇنسىز ۋە ئادالەتسىز ئىكەنلىكىنى بايان قىلىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ ئۇنىڭغا قارشى تېخىمۇ بەك ئىتتىپاقلىشىدىغانلىقىنى ئېيتتى.